کہ محرم ہما بابرکتیں ماہ کہ اللہ ءَ کائنات ءِ تخلیق ہمے ماہ ءِ توکا کت۔ آدم پیدا کو ماہ ءِ توکا۔ آدم ءَ را توفیق ہمے ماہ ءِ توکا توبہ رست۔ آدم ءَ را خلافت رست۔ انی جاعل فی الارض خلیفہ، اللہ پاک فرمانی من ترا خلیفہ بنائیں۔ اے تاج آئی سرا دیگ بوت۔ حضرت ادریس ءِ درجات بلند بوتاں۔ نوح علیہ السلام ءِ لانچ جودی کوہ ءِ سرا شت و ہمودا ننگر انداز بوت، ہمودا ایر کپتنت۔ اور ہمے پیما ابراہیم علیہ السلام ءَ را مقام خلیلیت رست، یوسف چہ جیلا رہا بوت، یونس چہ ماہی ءِ لاپا چہ آرا نجات ملت، فرعون دریا غرق بوت، موسیٰ را فتح بوت۔ یعنی تو انداز بجن، زمین ءِ سرا اولی ہور، یعنی کہ چیوشتی محرم ماہ بوت۔ اولی ہور زمین ءِ سرا محرم ماہ ءِ توکا بوت۔ اور بی بی خدیجہ ءِ گوما اللہ رسول ءِ نکاح محرم ماہ بوت۔ اور ہمے پیما عیسیٰ آسمان ءَ چست کنگ بوت ہمے محرم ماہ۔ یہاں تک کہ شہادت حسین کہ شہادت بلائیں رتبہ ہمے ماہ۔ تو اے ماہ بلائیں خوبیانی ماہ۔ موسیٰ ءِ سرا تورات نازل بوت، سلیمان ءَ را بادشاہت ملت، ایوب چہ بیماری نجات حاصل کو، عیسیٰ علیہ السلام ءِ پیدائش بوت، چونیں بلائیں ماہے۔ لیکن گوشی اے ماہ توکا نکاح نہ کنے۔ یعنی برکتانا، ہما برکت جو ترا ملگی آ ختم۔ باسی جی، ما و سوراں وتی مطلب گانا بجانا کنا، گڑا مطلب اشیں کہ ہمے واسطہ نکاح ما نہ کنا۔ گڑا زانا کجام ماہ گانا جائز ہے؟ کجا شریعت لکھتا کہ فلان ماہ توکا تو گانا بجا؟